له القرآن عن مسألتي آتيته افضل ما اعطي السائلين. حبيب شاهه سامي به ٿو فرمائي، هڪڙو ٻانهو هٿ کڻي دعا پيو گهري، پيو گهري، پيو گهري، پيو گهري، ڀلو ڪم ٿو ڪري، مون خدا کان گهري ٿو ٿو، پر هڪڙو قرآن ٺاهي پيو پڙهي، دور پيو ڪري، هي دعا ٻي ڪونه ٿو گهري، رڳي قرآن ويٺو پڙهي. سائين فرمائين ٿا ته هن دعا گهرڻ واري کي جيڪي رب چئي ٿو مان ڏيندس، ڏيندس، انهي کي به خالي نه ڇڏيندس. پر ان کان وڌيڪ هن کي ڏيندس جيڪو منهنجي ڪلام کي پڙهي رهيو آهي. جنهن جو شغل منهنجو قرآن آ، فڪر منهنجو قرآن آ، نگاهه منهنجي منهنجي قرآن تي آ، زبان تي منهنجو قرآن آ، ڪن تي آواز منهنجي قرآن جو آ، دل ۾ قرآن پاڪ جي لولي آ، دماغ ڏي توجه قرآن ڪريم جي ڪري ويهي ٿو رهي. ان اکين کي مبارڪ آ جيڪي ڏسن، زبان کي مبارڪ آ جيڪا پڙهي، ڪنن کي مبارڪ آ جيڪي ٻڌن. الله سان ڳالهائڻ ڪا معمولي ڳالهه ته ڪانهي ڪا. ان وقت ايتري خدا جي مهرباني ٿيندي آهي ٻانهي تي جو هن جي وار وار مان ڏوهه ڇڻندا ويندا آهن. ڪيترا پڙهيل قرآن وساري ڇڏيائون. دوري ڪونه ڪن. آزاد رونجهو ميارڪ. قرآن ڪريم وساري ڇڏيائين. ياد رک قرآن جي وسارڻ وارا مديني جي مير جي حديث آ. هڪڙو ڪتاب آ سائين اتان ئي مون محبوب جي ملڪ مان. حول خصائص القرآن لکڻ وارو اڃا مڪي ۾ جيئرو آ، سيد آ، ڪامل آ، عالم آ، جو سڄي عربستان جي وهابين نجدين کي پيڙ هڻائي ڇڏيا. ڪهڙو ٿو ڳالهايو؟ اچو بحث ڪيو، اچو مناظرو ڪيو. نه نه مناظرو نه، بيت الله ۾ شهيد پيا ڪرس. حملو ڪيس، خدا بچايس. بادشاهه ڏي ڀڄي آيو، چي مان ڳالهايس مان ڇا ڪيانس؟ سهڻي رسول الله جي عشق ۽ محبت وارو آ، چئو سبحان الله. اولياء ڪرام جي سلسلن وارو آ، صاحب ڪمال آ. ان حديث آندي آ ان ڪتاب ۾ نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جن فرمائين ٿا پيا، الله تعالٰي جي ذات آ برڪات آ ٻانهو رب ٿو چوي، ڪير ٿو چوي؟ ته جنهن منهنجي ٻانهي قرآن سڄو، سورت يا آيت، ياد ڪري وساري آ. ياد ڪري محبوب تنهنجي امت جا جيڪي به گناهه آهن اهي سڀئي تنهنجي اڳيان ٿو رکان ڏس ته ڪهڙو وڏو گناهه آ. سائين عرضت علي ذنوب امتي ساري امت قيامت تائين جيڪي به گناهه ڪندي منهنجي اڳيان ادا جا. ابا نبي جي نگاهه جو ڪمال آ نه. راجا ڳالهايو سمجهندا هلو. سائين قيامت تائين جيڪي ڄاوا ناهن، پيدا نه ٿيا آهن، امڙ جي پيٽ ۾ به ناهن، الا ڪهڙي جهان ۾ نه ڄمن، وڏا ٿين، گناهه ڪن، ڪي توبه سان بخشبا ڪي نه بخشبا ڪي ڪيئن ٿيندو، پر اڳ ئي پوري امت جي گناهن جي لسٽ سائين ٿو هڻ منهنجي اڳيان اچي وئي. فلم ار فيها، پوء انهي ۾ مون اهڙو وڏو گناهه ٻيو ڪو به ڪونه ڏٺو، جيڏو قرآن پاڪ جي سورت يا آيت ياد ڪري وسارڻ گناهه. آيت ياد ڪئي وساري ڇڏي، سورت ياد ڪئي وساري ڇڏي، ڏسي پڙهي وساري ڇڏي، حافظ قرآن ٿي وساري ڇڏي. محبوب فرمائن ٿا ته فلم ار ذنبا اعظم، انهي کان وڏو گناهه ٻيو مون ڏٺو ئي ڪونه ڪو جيڏو قرآن پڙهي وسارڻ گناهه. هي پڙهيو قرآن رکيو آهي سائين فرصت ڪانه ٿي ملي فرصت فرصت تڏهن ملي ٽنگ مان اچي قبر ۾ پوريندئي پوء پتو پوندي ته ڪهڙي فرصت ملي آ ڪهڙي نه ملي آ ٽائيم مليو آ يا نه مليو آ جڏهن واحد القهار جي ڪورٽ ۾ هلندي پوء خبر پوندي ته فرصت هئي يا نه هئي. ڀٽائي گهوٽ تڏهن بيان فرمايو ته ستي نه سرندي آء، ڪر پچار پرينء جي، وهامي ٻي جاء، پوء گهڻا هڻندينء هٿڙا. واه واه سهڻا عبداللطيف سائين روزا رک. چيائين سائين روزا رکان پر ڪمزوري ٿم. ڇا اٿس ابا؟ ماني ٿي پچائيس ته گهر واري چيس ٿي مري به نٿو ته ڊگهه جي ٻيڙي ٻوٽي ٿو ڇڏي. هن کي ڪمزوري آ. چانهه جي ڪٽلي ڏي ته ائين پيو ورائيس جيئن مواڙي ڀنگ کي ورائي. هي سائين ڪمزوري آ. ڪمزوري آ توکي. خدا ڪمزوري کان بچائي بهانا نه بناء. پر ڀٽ ڌڻي ڇا فرمايو؟ سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. فرمائي ٿو ڪندي پنڌ پهاڙ جو مان درياء مئي. پهاڙ جو پنڌ ڪري مري پئي ها، ٿڪجي پئي ها، ڪمزور ٿي وئي ها، سسئي جي ڳالهه آ. چئي ٿي ڪندي پنڌ پهاڙ جو مادر عام هئي، مري پئي ها، پوء سسئي ڇو ٿي پنڌ ڪرين ڪمزور ٿي وئي ها، جڏي ٿي وئي ها، چئي ٿي ڇا ڪيان ڪندي پنڌ پهاڙ جو مادر عام هئي، پر ڪڏهن ڪانه سئي ته ڪا سگهي ملي سڄڻي. الله. ڇا صاف نه تون مري پئين ته به وڏي ڳالهه ڪانهي ڪا تون بهانو ڇو ٿو بڻائين؟ وهوا ڀيٽائي گوڏ فرمائي ٿو هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ مران. هڪڙو سر ٿو ڏيان لڄ ٿي ٿئي ڇا ڏنم؟ ڇا ڏنم؟ فرمائي ٿو هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ مران، هجن سر گهڻا ته واري واري وڍيان. وري قربان ٿيان، وري قربان ٿيان، وري قربان ٿيان. الله تعاليٰ جي ذات آ برڪات ايمان رکڻ وارا ٻانها، هي ڏهه روزا گذري چڪا آهن، خواب ٿي ويا آهن، ڪا تڪليف ڪانهي ڪا، ڪا اڃ بک ڪانهي ڪا، ڪا ڪمزوري ڪانهي ڪا، روزا رک، بي روزائتن نه هج، الله تعاليٰ توکي رزق ڏنو آهي، ٻچا ڏنا آهن، عزت ڏني آهي، مال ڏنو آهي، نوڪري ڏني آهي، زمينداري ڏني آهي، تجارت ڏني آهي، جو ڪجهه ڏنو آهي ان جو ڪرم احسان آهي، روزا رک، روزا رکي پنهنجي رب ڪريم کي راضي بناء. هن ۾ هڪڙي اهم عبادت روزو آ، هڪڙي اهم عبادت تراويح آ، هڪڙي اهم عبادت فطرو آ. منهنجي حبيب ڪئي وڃ امتي روزو اهڙي پياري شيء آ، ايڏو شان واري شيء آ. مون عرض پئي ڪيو ته ٻيون عبادتون ڀليون هن. تلاوت عبادت آ. قرآن جي تلاوت ڳالهاء به نماز، نفل، زڪوات، حج سڀ عبادتون آهن. پر اهي جاڳندين ڪندين پوء عبادتون هن. مگر روزي لاء سائين ٿو فرمائي ته نوم الصائم عبادت، روزي وارا ننڊ ۾ تون آهين ته تنهنجي ننڊ به عبادت آهي. سبحان الله ننڊ به عبادت آهي. ڪمال آهي سائين. ڇو ته روزو ننڊ جي ڪري ڀڄي نٿو. ننڊ جي ڪري وضو ڀڄي پوندو، نماز ڪانهي ڪا، وضو ڀڄي پيو، تلاوت ڪانهي ڪا، وضو ڀڄي پيو، ڪي عمل ڪينهي ڪي. روزو ننڊ جي ڪري نه ڀڄندو آهي، ننڊ ۾ هوندين ته به تنهنجي عبادت جاري آهي. سائين فرمائين ٿا ته جڏهن رمضان شريف چنڊ بيهندو آهي، هيڏو ويهاريو. الله تعاليٰ عرشن تي زمينن تي اعلان ڪرائيندو آهي، اي جبريل امين جي مولا! رمضان جو چنڊ بيهي ويو آهي، جنت جا دروازا کولائي ڇڏ. سبحان الله ته ڏاڍيان چئو، نه وڻي ته ڀلا نعوذ بالله چئو، ڪجهه ته چئو نه. ها؟ مديني جي سائين جي ڳالهه نه وڻندي ڪنهن جي وڻندي؟ صرف چئي ٿو جبريل جي مولا! جنت جا دروازا کولائي ڇڏ، جهنم جا دروازا بند ڪرائي ڇڏ، جيڪي قبرن ۾ عذاب ۾ تن تان عذاب بند ڪرائي ڇڏ. رمضان جي مهيني ۾ جيڪڏهن ڪو مري پئي ته انهي تان پڇاڻو ٿيڻو ئي ناهي. انهي تان پڇاڻو معاف آ، پڇاڻي جي ڳالهه ئي ڪانه ٿي، بس مؤمن آ، ايمان وارو آ. رمضان جو مهينو اچي ويو، جبريل جي مولا زمين تي لهي ويل شيطان کي ٻڌي، جيڪي به شيطان آهن انهن کي ٻڌ، انهن جي ڳچين ۾ ڳٽ وجهي انهن کي سمنڊن جي تري ۾ پوري ڇڏ، منهنجي منهنجي پياري حبيب عليه السلام جي امت کي شيطان رڪاوٽ نه بنجي، شيطان ڌوڪي ۾ نه رکي، شيطان روزي کان نه روڪي. چوندا يار ڏاڍو ڀلو ڪم آ پر بابا شيطان خراب ڪري ڇڏيو. رب چئي ٿو شيطان کي ٻڌائي پورا ٿو ڇڏيان هاڻي ته هلي وڃ. عجيب حديث آ علامه فقيه ابوالليث سمرقندي رحمة الله عليه پنهنجي صاف حديث آڻي فرمائي ٿو ته نبي ڪريم جي پياري سوٽ حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما فرمايو مون حبيب ڪريم کان حديث ٻڌي سائين فرمائين ٿا ته رمضان شريف مهيني ۾ جڏهن شام جو روزي کولڻ جو ٽائيم ٿيندو آ ته هر ڏينهن ۾ الله تعاليٰ 10 لک ٻانها جهنم کان آزاد ڪندو آهي. هر ڏينهن ۾، هر ڏينهن ۾ گهڻا ادا؟ سائين جمعي جو ڏهاڙو آيو، ڏهاڙو ته پوء وري رات ايندي آهي، سج لٿو، خميس جو ڏينهن ختم ٿيو، جمعي جي رات پئي. هاڻي هڪ هڪ گهڙيء ۾ ڏهه 10 لک آزاد ڪندو آهي. جيتريون جمعي جي رات ۾ گهڙيون آهن، جيتريون جمعي جي ڏينهن ۾ گهڙيون آهن، اوترا 10 10 لک ٻانها الله تعاليٰ روزي جي صدقي جهنم کان آزاد ڪندو ويندو آهي. هلندي هلندي جڏهن سڄو مهينو ختم ٿي ويندو آهي، آخري تاريخ بيهندي آهي، روزن ملائڪ هن تائين جيڪي به ٻانها آزاد ڪن زور لڳايو، ڪيترا لک ڇا، ڪروڙ ڇا، ارب ڇا پد ماڻهو ٿي ويا آهن، اهي جيڪي به مان آزاد ڪيا آهن سڄي مهيني ۾، انهيء سڄي مهيني جيترا هن آخري ڏينهن ۾ ٻيا به آزاد آهن. هي آهي رمضان شريف جو مهينو. هي آهي روزو. هي آهي روزو. بي حيا ايڏا ماڻهو روزو رک نه سائين مون وٽ ان آهي ۽ آهي پنڻ جي پٺيان ان ڪونهي. ان ڪونهي سڀئي سورن ۾ آهي. روزو رک، جي سائين نه روزي تي ناهي، اڙي روزي تي ناهي ته پوء نبي سائين روزا ڇو رکيا؟ روزي تي ناهي ته صحابن روزا ڇو رکيا؟ روزي تي ناهي ته امامن روزا ڇو رکيا؟ روزي تي ناهي ته محمد حبيب جي ننگن نياڻين روزا ڇو رکيا؟ روزي تي ناهي ته عبدالقادر جيلاني ڄام تي روزو ڇو رکي آيو؟ نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. ڄام تي ئي روزي دار ٿي آيو ڇا جي لاء آيو؟ بيٽا هڪ بار فرمائي ٿو ته روزو ڀلي شيء آ. فرمائي ٿو جي ڀائين جوڳي ٿيان ته پر ڪلمي جي پار پنجن سان پورو رهي آيا ٽيهن ٽار تڏهين ڌاڳا ڌار جڏهن راهه سڃاڻي رب جي. 30 روزا پنج ڏاڍا جواب ڏي پنج نمازون 30 ڪنهن ٻڌايو؟ ڪنهن ٻڌايو؟ ڳالهايو پٽ، مذاق نه ڪيو بابا. ڪنهن ٻڌايو؟ ڀٽائي. سبحان الله. چئو سبحان الله. اهو ڀٽائي رحمت الله عليه جنهن کي الله تعالي دنيا جي محبت کان آزاد ڪيو. هينئر مون کي محبت دنيا جي، توکي محبت دنيا جي، جيڪو ننڍڙو ٻار ڄمي ٿو امان جي پيٽ مان، سمجهدار ٿي ته اها دنيا ري دنيا، دنيا ري دنيا، دنيا ري دنيا. پر خدا جي وليء ڀٽائي رحمت الله عليه کي دنيا سان ڪو پيار ناهي، ڪا محبت ناهي. سائين ڀلا ڀٽ تي ڪي ويٺو آن، سڃ ۾ ويٺو آن، ٻڌائي صاحب ڪنهن پاڻي واري جاء تي ڪو رستو ڪو واٽر ڪورس ڪا گاس هجي اتي ويٺو آن، هتي ڪير ايندو؟ ڇا ڇا سمجهو سڃ وسندي تن کي. جوش جلايا جي جي الله جي ذڪر جي جوش ۾ اچن ٿا ته عشق محمدي جي جوش ۾ اچن ٿا ته حبيب جي سڪ جي جوش ۾ اچن ٿا ته اهي سڃ ۾ ويهندا ته به وسندي ٿي ويندي آ. فرمائي ٿو سڃ وسندي تن کي. حقيقت ۾ ادا اسان جو پر ڏاڏا ولي هو. سائين اسان جي اکين تي آ. پر تو ٻولهيار پير وٺ به سهي نه. ابا سمجهدار ويٺا آهيو جاهل ناهيو. هي هر ڪو هوشيار آ. هڪڙو شخص وڃي ٿو ٺيڪو کڻڻ. ابا ڪنهن وٽ ايندو؟ گورنمينٽ جي ڪنهن به اداري جو. ابا ڏي خبر ڇا ڪندين سائين مان بلڊنگ ٺاهيندس. نقشو ٺاهيندس. جهڙو چوندو نقشو ٺاهيندس. پٽ انجنيئر آهين سائين انجنيئر ڪونه آهين. پڙهيو ئي نه سين پڙهيو ڪونه ها. ڄاڻ اٿئي سو ڄاڻ ڪانهي. پوء ڪيئن ٺاهيندين؟ يا اٿم ڪجهه ڪونه پر منهنجو ڏاڏو انجنيئر هو. سوچي سوچي ٻڌايو. ڪير انجنيئر هو؟ پوء پوٽو انجنيئر هوندو. مسجد ۾ ويٺا آ نه ڪيو. سائين ادا دوا کپي مان دوا ڏيندومانء. سائين پڙهيو آهين؟ نه. طب جي نه، ڊاڪٽري جي نه. ڀلا ڪجهه نه ڪجهه هو نه هجي ڪو ڪجهه به نه ڪو هوميوپيٿڪ نه ڪو ايلوپيٿڪ ڪجهه به نه ڀلا دوا ڪٿو ڏي؟ چي منهنجو پڙ ڏاڏو حڪيم هو مون کي اکر به ڪونه هجيو اها دوا ڏيندو هو پوء اها دوا اندر ته دم ٻاهر يا نه؟ ٻلي ڳالهايو ته سهي عقل خدا ڏنو اٿئي جي تنهنجو ڏاڏو ولي هو ته اکين تي آ پڙ ڏاڏو ولي هو اکين ته تون به ته ولي ٿي نه. تون دين کي ويجهو ئي نه وڃين، تون قرآن کي ويجهو ئي نه وڃين، تون نبيء جي سنت کي ويجهو ئي نه وڃين، تون مصطفيٰ جي شريعت کان نفرت ڪري پوء ڇا جو ولي آن؟ تون ولي ناهين. ان جي ڪري بيدل سائين روهڙي واري فرمايو. فرمايو ته سيديء ساڙي ڇڏيا، پيريء ڪيا پري، سکڻي سيٽ ڪري ولهن ور وڃايو. خدا جي وليء جي سڃاڻپ آ نه. ولي ڪير هوندو آ، ولي ڇا ڪندو آ، ولي ڇا کي چئبو آ، سمجهه ته رک نه. بيدل فقير سائين جڏهن ڄائو ته پير ۾ تڪليف هئي. سندس بابي سائينء هڪ الله جي وليء کي پنهنجي مسجد ۾ ويهاريو هو، ان جي به خدمت ڪئي، ان جي به غلامي ڏنائين. مائي جيڪا دانهن پئي ڪرڻ واري هئي، ڏٺئي سائين پٽڙو ڄائو آ، سائين جي بابي کي ڀڄي ٿي اچي، چئي سائين مبارڪ ٿيو الله پٽ ڏنو آ. بيدل فقير کي پٽ ڏنو آ. سائين ها پٽ ڏنو آ. امان سٺو آ. ته ان وليء سڳوري پڇيو امان ڪيئن آ؟ چي سائين پٽ ته ويليو آهي پر توسان ٿي ڳالهه ڪيان ته پٽ آ پر پير ۾ خرابي آ، پير ۾ ڳوڙهو آ، زخم آ، پير ۾ تڪليف آ، منڊو آ. خدا جي وليء فرمايو ته منڊو نه چئو دين جو جهنڊو آ. دين جو انهن کي ناز نه هو ته منهنجو ڏاڏو ههڙو، پر ڏاڏو ههڙو، ار ڏاڏو ههڙو، ڌر ڏاڏو ههڙو. انهن جي. سوچ آئي ته پائي پاند ڳچيء ۾، اڱڻ جي اچن، منهن ۾ بديون تن کي، ڏسڻ سان نه ڏجن، اوگڻ عيب ڪچايون، ڪل ڍڪن ٿي ڍڪجن، پوء توڙي ڪچون ڪن، ته به معافيون ڏجن ۾ ڀيرا. پاڻ روئي ريجهاء، پاڻ الله کي ٻاڏاء، پاڻ خدائي دربار ۾ جهڪ، پاڻ خدا کي پرچاء، پوء تنهنجي مٿان وليء جو نالو به ٺهي ٿو، نيڪ جو نالو به ٺهي ٿو، صالح جو نالو به ٺهي ٿو. اهڙا نڀاڳا روزو رک، چي روزي تي ٿورئي آ، نماز تي ٿورئي آ. الله تعالي اهڙي گندي ذهن کان بچائي آمين چئو. الله فرمائي ٿو ته يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون اياما معدودات اي ايمان وارؤ اوهان جي مٿان روزا فرض ڪيا ويا آهن جيئن اڳين تي فرض ڪيا ويا ها ان جي لاء توهان جو پاڻ ۾ پرهيزگاري پيدا ٿئي تقويٰ پيدا ٿئي الله تعالي جي دين جو درد پيدا ٿئي شناس پيدا ٿئي. ايام معدودات، گهڻو نه، ڳڻيل ڏينهن آهن، 29 ڏينهن ٿين، 30 ڏينهن ٿين، گذرندي دير نه ڪندا آهن، نه رکندي ته به گذري ويندا، رکندي ته به گذري ويندا، پر جي رکندي ته رب راضي ٿيندو، رب جو حبيب راضي ٿيندو. نبي سهڻي جي ذات فرمائين ٿا پيا ته جبريل امين کي حڪم ٿو ٿئي، جبريل! جي سائين! تون وڃي دعا گهر، منهنجو محبوب آمين چئي. سوچيو! وليء کان دعا ٿا گهرايون ادا ڇو جو ان جي دعا قبول آ. درويش کان دعا ٿا گهرايون ڇو سائين ان جي دعا قبول آ. جي جبريل دعا گهري ۽ نبي سائين آمين چوي ته ڀلا دعا قبول آهي يا نه؟ گهرڻ وارو جبريل، آمين چوڻ وارو سهڻو حبيب ڪريم آ. پر دعا گهري ٿو ڪير ادا؟ جواب ڏي ٻڏي نه وڃ ڪير؟ پوء رهي ٿو سدرة المنتها تي. ستين آسمان کان مٿان. ستين آسمان کان اتي وٺي دعا گهري. اتي وري عرض ڪري، ها خدا ته ٻڌي ٿو نه ڳالهايو، هيٺ ڇو ٿو لهي اچي؟ جبريل امين ستين آسمان کان مٿان سدرة المنتهيٰ جو رهاڪو آ. رب چئي ٿو، جبريل دعا ته تنهنجي آ، پر انهي دعا تي سفارش واري تصديق مٺي محمد جي هجي. اسين سائين سنت جماعت وارا دعا گهرندا آهيون. نماز کان پوء انهي دعا ۾ آيت پڙهندا آهيون، ان الله وملائڪته يصلون علي النبي. جماعتي ڇا چوندا آهن؟ حق نبي. هڪڙي ماڻهوء چيو مولوي صاحب اهي ڇو ٿا چون؟ مون چيو ڀلا نبي حق ناهي؟ چي نه ائين ته ڪونه. چئو نه. يا چئو ته حق آهي يا چئو حق ناهي ته توهاري گهر واري ٻيو مڙس ڪري جان ڇٽي ٿو ظالم جان. ابا حق آهي نه؟ ڳالهاء ڳالهاء. پوء جڏهن چئي ٿو حق نبي نبي حق آهي ته چڙي ڇا لاء ٿو؟ يا چئو ته ناحق يا چئو حق آهي يا چئو ناحق آهي. ڇا آهي نبي؟ ڏاڍيان چئو ڇا آهي؟ پوء چڙي ڇو ٿو؟ چڙي ٿو منهن ۾ گهنج ڀاڄي ٿا وڃنس. خدا شل بي حيا ٿيڻ کان بچائي. سائين فرمائين ٿا ته مشڪاة شريف حديث آ کولي ڏسو ڪڏهن نبي سائين ويٺا آهن مسجد ۾ مصطفيٰ جي مسجد سبحان الله واه منهنجا محبوب تنهنجي مسجد جنهن مسجد ۾ 40 نمازون پڙهه ته جهنم کان آزادي جي سند ملي وڃي. جنهن مسجد ۾ هل ته قلب کي قرار اچي وڃي، سيني کي سرور اچي وڃي، دل باغ و بهار بنجي وڃي. نبي سائين مسجد ۾ ويٺا هن، هڪڙي صحابي نماز پڙهي آ، نماز کان دعا گهري اٿئين، سائين فرمايو ته وري دعا گهر، وري دعا گهري اٿئين، سائين فرمايو ته اڃا دعا گهر، وري دعا گهري اٿئين، سائين وري اڃا گهر، قبلا ڪيئن گهران؟ فرمايو دعا ۾ اول رب جو حمد پڙهه، ان کان پوء مصطفيٰ تي صلات پڙهه، دعا پوري ڪري وري صلات پڙهه، اڳيان به صلات پويان به صلات، وچ تي تنهنجي دعا هجي، نه صلات رد ٿيندي نه تنهنجي دعا رد ٿيندي. پيڪ ٿي وئي. اڳيان به صلات پٺيان به صلات، وچ ۾ دعا آهي، هيٺان به صلات مٿان به صلات، وچ ۾ دعا آهي، هاڻي مٿي سڄي ٿي وڃي ته انهي دعا کي صلات صدقي روڪ آهي ئي ڪانه ڪا. خدا چئي ٿو اڳيان به صلات آ، پٺيان به صلات آ، انهي صلات ۽ صدقي وچ وارا عرض به قبول آهن. آمين. ٽي ڏاڪي تي پير کي فرمائين ٿا آمين. دعائون پوريون ٿي ويون آهن، آمين پوري ٿي وئي آ، هيٺ لهي آيا، پڇن ٿا ته صحابي يا رسول الله اڳي ڪڏهن به توهان ائين ڪونه دعا گهري آ، اڄ گهري آ. ڇا جي آمين اي سائين، ڇا هو؟ پاڻ جبريل آيو، ان تي عرض ڪيو ته يا رسول الله صلّي الله عليه وسلّم جنهن جي اڳيان تنهنجو پاڪ نالو ورتو وڃي. غزلن ۾ مولودن ۾ نالو ايندو آهي نه ڀا يا ڪڏهن ريڊيو تي ڪو علمي پروگرام هوندو آهي، ڪا تقرير هوندي آهي، ٽي وي تي هوندي آهي. ريڊيو ۽ ٽي وي اوزار آهن. جي انهي کي تون صحيح استعمال ڪرين ته سٺي شيء آ، خراب ڪرين ته خراب آ. بندوق هٿ ۾ آ، جي وڃين ٿو انهي سان ڪنهن مسڪين کي ماري قتل ڪرين ته خراب آ. جي انهي سان وڃين ٿو الله جي راهه ۾ جهاد ڪرين ته سٺي شيء آ. اهو پروگرام کي ڏسڻو آ ته پروگرام ڪهڙو آ، خراب آ يا سٺو آ، ڀلو آ يا برو آ، صحيح آ يا غلط آ، انهي کي ڏسڻو آ نه. انهي ۾ ٻي خرابي ڪانهي ڪا، هڪڙو اوزار آهن، مشينون آهن، هيء ٽيپ آ، هن مان جي قرآن ٻڌڻ ته اجر آ. ها يا نه؟ پر جي ٺڪ ٺڪ، رم رم، وٺ وٺ، ڌڪ ڌڪ، ڌڪ ڌڪ ٻڌندي ته عذاب آ. ڳالهه آهي نه ڀائي. هر شيء ۾ ڏسڻو آ ته استعمال ڇا ۾ ٿي ٿئي. هي منهنجي هٿ ۾ ڇا آهي؟ جي پاڻي پيئندي ته جائز آ، کير پيئندي ته جائز آ، بوتل پيئندي ته جائز آ، گلاب پيئندي ته جائز آ، روح افزا پيئندي ته هينئر ڪونه پياري نه. ڪڏهن؟ اهڙو پڪو آ ڀلا شيشو ڏئي ڇڏيا ڇا ٿي ويا؟ ٻڌو منهنجا ڀاء هي اوزار آ گلاس آ نه هن ۾ جا به جائز شيء استعمال ڪبي ته جائز آ پر جي ان ۾ شراب هوندو ڳالها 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 ناجائز آ نه پوء هي گلاس به ڏوهه آ. شراب اهڙي بري شيء آ ۽ هاڻي عام مرض ٿي ويو آ. سڃا ٺاٺ سڃا ٿي ويا آهن پني به شراب ۽ پيئڻ کان پوء ڪانچ جي خبر ڪانهي، گوڏ جو پتو ڪونهي، نانگو آ، ڍڪيل آ، هوش ۾ آ، بيهوش آ، ڇا پيو هلي زبان مان، الله شل پناهه ۾ رکي. منهنجا محبوب سهڻا فرمائين ٿا ته شرابي جڏهن شراب پيئندو آ، هن چپ تي گلاس رکيو، ايمان نڪري هليو ويو. جي پيئندي مري ته ڪافر ٿي مري. ڳالهه ڇا ٿي مري؟ ڳالهه ڳالهه. هت چوندي ڪافر ڪي مولويء پئي چيو مون ٿوري پئي چيو. نه تون چئه ڇا مرندو مرندو ڇا ٿي ويندو؟ انهي گندي مرض کان پنهنجي ٻچن کي روڪ، پٽن کي روڪ، نوجوان کي روڪ. ڪهڙي هيروئن پي ٽٽي هلي جون ٽنگون ٿڪون جهليندا سچ رات ڏي ڏيندي. سائين ڏيندي شرم مست جو جوتو نه ڏسن يعني پڻس جو کڻي هليو ويو. ڇا تي مست ٿيا آهيو ڇو ڇتا ٿيا آهيو جي نٿو روڪي سگهين پاڻ کي نٿو ڪنٽرول ڪري سگهين هل منهنجي مرشد وٽ ڪنڊياري ۾ هلي دعائون گهراء ڦوٽا پڙهاء شرابي شراب ڇڏي ڏي نشي وارو نشو ڇڏي ڏي ٻيڙي وارو ٻيڙي ڇڏي ڏي جي غافل آ ته الله جي ذڪر جون تنوارون ڪري ويهي رهي. منهنجي سهڻي نبي فرمايو ته جڏهن مان پهريون قدم پئي رکيو وين تي منبر تي جبريل ڀر ۾ بيٺو هو، چيائين يا رسول الله جنهن جي اڳيان اوهان جو نالو ورتو وڃي اوهان تي صلات نه پڙهي اهو خدا جي رحمت کان ڪيل هجي. مون فرمايو آمين. نبي سائين ڇا چيو؟ تون غزل ۾ نالو ٻڌين صلي الله عليه وسلم چئه. مولود ۾ ٻڌين، ٽي وي ۾ ٻڌين، ريڊيو ۾ ٻڌين، جتي ٻڌين نه ڪن تي پهچي ٺڪ ٿي وڃي صلي الله عليه وسلم. پر اڃا وڌيڪ اهو ٿيندو جو خطاب سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. توجه سان ويهي پڙهه، دل لڳائي ويهي پڙهه. ائين سمجهه ته تون موري ۾ آهين پر مديني ۾ ڄڻ بيٺو آهين. تنهنجي دل مان آواز نڪري، سائين ڪريم فرمائين ٿا ته جنهن مون تي محبت سان درود پڙهيو، اسمع صلات اهل محبتي، انهيء محبت واري جي صلات مان مصطفيٰ ٻڌندو آهيان. ڪي ويچارا سائين ڀلا جي ٻڌي ٿو ته پوء ملائڪ کڻي ڇو ٿا وڃن؟ ساڳيو سوال. جي ٻڌي ٿو ته ملائڪ تون چئيس ته ڀلا الله ڏسي ٿو نه؟ ابا ڳالهاء. پوء ڪلهن وارا ڇو ٿا لکن؟ ڇو ٿا لکن؟ ڏسي پيو ته هن ٻانهي هي گناهه ڪيو آ، هي ڪيو آ، هي ڪيو آ. ڀلا معاذ الله توبه نعوذ بالله خدا کان وسري ويندو ڇا؟ نيڪيون ۽ برايون خدا جي علم ۾ ناهن ڇا؟ پوء ڇو ٿو ويهاري؟ وان عليڪم لحافظين ڪراما ڪاتبين. ويهو لکو. چيس هن ۾ حڪمت آ ڪا راز آ قدرتي. چيس ته پوء انڌا هن ۾ به راز آ. رب چئي ٿو ٻڌان ته ٿو پر ملائڪ چون ٿا مولا اسان کي ڊيوٽي ڏي مصطفيٰ جي صلات کڻي وڃون صلات پهچائڻ جي صدقي دلبر جو ديدار ٿي وڃي محبوب جي زيارت ٿي وڃي آقا جي ذات آ برڪات کي ڏسي به اچون گنبد خضرا جون ٿڌيون ٿڌيون هوائون حاصل به ڪري اچون. ڇو ٿا وڃن؟ هڪ حديث ۾ آهي ته ملائڪ کڻي ٿا اچن. هڪ حديث ۾ آهي ته رب هڪڙو ملائڪ پيدا ڪيو آهي، جيڪو منهنجي روضي جي مٿان بيٺو آهي. جيتري خدا جي مخلوق آهي، ايترا انهي جا ڪن آهن. جاڳو ٿا؟ جاڳو ٿا؟ بخاري جو شرح ارشاد القاري کڻي ڏسو، لکي ٿو ته جيترا الله تعاليٰ جي مخلوقات جيتري به آهي، جڏهن کان پيدا ٿي يا جيڪا قيامت تائين ٿيندي، جيتري مخلوق آهي، آتاه الله اسماء الخلائق، ايترا ڪن رب انهي ملائڪ کي ڏنا آهن. دنيا جي ڪنهن ڪنڊ مان ڪو ملائڪ پڙهي، پٿر پڙهي، حجر پڙهي، شجر پڙهي، مٽيء جو ذرو ذرو پڙهي، واريء جو ذرو پڙهي، ريتيء جو ذرو پڙهي، اهو چئي يا نبي ته ملائڪ ٻڌي چئي ته مصطفيٰ فلاڻو صلوات پڙهي. اڙي ملائڪن کي ته خدا ڊيوٽي ڏني آهي ته توهين ڊيوٽي ڏيو، توهين خدمت ڪيو، اوهين منهنجي دلبر جو ديدار به ڪيو، زيارت به ڪيو، صلات به کڻي وڃو، پر مصطفيٰ ٻڌندو به آهي. محبوب ڪريم صلات و سلام جي جهونگار لائي ڏي، صلات و سلام ۾ مست ٿي وڃ. ماڻهو چون ته ڀئي فلاڻو ڇوڪرن تي چريو آهي، ڪو چئي فلاڻو عورتن تي چريو آهي، ڪو چئي فلاڻو ڀنگ جو چريو آهي، ڪو چئي شراب جو چريو آهي، پر دنيا توکي چوي ته مٺي محمد جي عشق جو چريو آهي. چريو چريو پئي پوي، چريو ڪنهن جو آهي؟ يهي حسرت يهي ارمان يهي هي آرزو باقي ڪهي عاجز ڪو دنيا يه هي ديوانه محمد ڪا. محبوب ڪريم جي ذات آ برڪات، صلات جون وڏيون برڪتون آهن، سلام جا وڏا درجا آهن، هي وڏي ۾ وڏي عبادت آ، پياري ۾ پياري عبادت. ڪڏهن به کسپي نه ڪجان، ڪاهلي نه ڪجان، پڙ ته نه پڙ. خدا ڪري سمهندي، اٿندي، ويهندي، گهمندي ڇا زبان تي هجي. مين سو جائون يا مصطفيٰ ڪهتي ڪهتي کلي آنک صلي عليٰ ڪهتي ڪهتي. وضو ڪري قبلي ڏي منهڙو ڪري سڄي ڳل کي سڄي هٿ تي رکي مديني واري تي صلات پڙهندي سمهي رهه. صلات پڙهندي پڙهندي ننڊ اچي وڃي، محبوب فرمائي ٿو، مون کي ٿو ڇڏي ته معنيٰ سڏي ته مان ڪيئن ڇڏيانس؟ مون کي ياد ڪرڻ واري کي مان ڪيئن وساريان؟ منهنجي محبت واري جي قدرداري مان نه ڪيان ته ڪير ڪندو؟ شاهه ولي الله سائين لکيا فيوض الحرمين ۾ ته جڏهن مان مديني ۾ پهچي سائين تي صلات و سلام پيو پڙهان، مون ڏٺو ته مصطفيٰ جي ذات مٿي بيٺا آهن. مان توجه سان عرض ٿو ڪيان سائين بيهڻ ڇا جي لاء؟ هوي ته پوري ڪائنات جون درخواستون منهنجي دربار ۾ آهن، انهن سڀني تي آرڊر ڪندو ٿو وڃان، سڀني تي آرڊر. ڪو غوث پيو ٿئي، ڪو قطب ٿئي، ڪو ابدال ٿئي، ڪو اوتان ٿئي، ڪو ابرار ٿئي، ڪو اخيار ٿئي، ڪو شاذلي آ، ڪو چشتي آ، ڪو قادري آ، ڪو سهروردي آ، ڪو نقشبندي آ، ڪو مريض آ، ڪو دنيا دار آ، جيڪو عرض ايندو آ مصطفيٰ صحيح ڪري ڏيندو آ. هي بابا نبيء کي سڏ نه ڪجانء، نبيء کي سڏ نه ڪر ته ڀلا ڀڄ، پهريون ته ڪندو ڪري جا. اهو جائز آ، اسان کي جائز آ، ڇو ته اسين خدا جي خلق کي چئون ٿا ته ڀئي ان کان مدد وٺي سگهجي ٿي. يعني تون چئين ٿو جائز ناهي ته مٽي کان نانگ وانگر ڪنهن جي در تي وڃ نه. وڃي ٿو جو وڏيرو وٽ وڃڻ جائز آ ته مديني جي مير کي عرض ڪرڻ به ڏاڍا عرض ڪرڻ به عرض ڪرڻ جائز ڇا ثواب آ. جائز ڇا ثواب آ. سڏ ٻڌندو آ، درد جون دوائون ڏيندو آ، مهربان ٿيندو آ، عرض ڪبا آهن ته منظوري ڏئي ڇڏيندو آ. سائين فرمايو، جبريل! پهرين ڏاڪي تي پير رکيم ته چيائين، سائين! جنهن جي اڳيان تنهنجو نالو ورتو وڃي ۽ تو تي صلات و سلام نه پڙهي، اهو الله جي رحمت کان تڙيل هجي. مون چيو، آمين. جڏهن ٻئي ڏاڪي تي پير رکيم، ٽي ڏاڪا ها سائين جي ميمبر شريف جا. گهڻا ابا؟ هڪڙي تي اها دعا، ٻئي تي جنهن وٽ ماء پيء ٻئي آهن يا هڪڙو آهي هڪڙو مري ويو آهي، انهن جي خدمت نٿو ڪري. انهن جو ادب نٿو ڪري، انهن جي تعظيم نٿو ڪري، انهن جو فرمانبردار نٿو بنجي، انهن جو چيو نٿو مڃي، اهو به الله جي رحمت کان ٽريل هجي. ڪنهن دعا گهري جبرائيل؟ ڪنهن گهري؟ ۽ آمين ڪرڻ وارو مديني جو مير آ. نوجوانؤ! خدا جي ذات بابرڪات کان ڊڄو، ماء پيء جو ادب ڪيو، ماء پيء جي تعظيم ڪيو، ماء پيء جو فرمانبردار ٿي رهه، ماء پيء جي خدمت ڪر، ان جي دل مان جيڪا دعا نڪرندي آهي سا ٻيڙا پار ڪري ڇڏيندي آهي. وڏي شيء ٿي ماء پيء جي خدمت. سدائين جان ڪونه هوندين، سدائين جانيء وارا رعب نه هوندا، سدائين جواني واريون طاقتون نه هونديون، سدائين جواني جا غرور نه هوندا، سدائين جواني جي مستي نه هوندي، نيٺ پوڙهو ٿيندي يا مري ويندي، قهار جي ڪورٽ ۾ هلندي ڪهڙو جواب ڏيندي؟ قرآن فرمائي ٿو، وقضيٰ ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. ڀلا جي جيئرا رهن ته خدمت ڪر، پر جي لڏي ويا، وفات ڪري ويا، جهان ڇڏي ويا. مديني جي مير فرمايو ته من زار قبر ابويه او احدهما في ڪل جمعة غفر له ما تقدم من ذنبه. جي جيئرا ناهن، مري ويا آهن، جمعي جمعي جي ڏهاڙي انهن جي قبر جي زيارت ڪر، جيڪو زيارت ڪري ايندو نبي فرمائي ٿو ته ابي اما جي قبر تي ويو آ، سلام پڙهيو اٿئين، زيارت ڪئي اٿئين، موٽيو آ، الله هن جا اڳيان سڀئي گناهه بخشي ڇڏيندو. سائين جي حديث آهي، محبوب جو فرمان ۽ هي وري چون ٿا ڪوڙو ڏسو ڪڏهن ٻڌايو بابا جي ڪٿا ڊرا آهي. عمر جو فيصلو آهي مٿان جو همراهه هڪڙو اچي سائين مون سان ناحق آ، منهنجو خير ته ٿئي. هي فيصلو ڪر، ڇا ڪيان؟ منهنجي پٽ منهنجي بي ادبي ڪئي آ، مون کان سامهون ٿيو آ. منهنجو تو ڪوڏر کڻي پيء جي قبر ڊاٿي هئي، منهنجي اها خبر؟ چيائين، ها. مون کي مولن چيو، منهنجو هن کي مولن چيو ته هن قبر ڊاٿي آ، تون پڻ هن جو پٽڪو لاهي رک. خدا جا ٻانهڙؤ، ڪٿان آندو اٿو؟ قبرون ڊاهيو، قبرون ڊاهيو، قبرون ڊاهيو. جي قبر ڊهي وئي ته زيارت ڪنهن جي؟ فرمن زار قبر ابويه او احدهما في ڪل جمعة غفر له ما تقدم من ذنبه هر جمعي تي والدين جي قبر جي زيارت ڪري يا ٻئي مري نه ويا آهن هڪڙو آ مري ويو ته ان تي قبر جي زيارت ڪري جڏهن موٽي ٿو ته گناهن کان پاڪ ٿي ٿو اچي يا گناهه هيا ئي ڪونه ۽ انهي اما يا ابي جي روح کي ڪيڏي خوشي ٿيندي جنهن جي قبر تي ويهي هو ڏسي ٿو. هو توکي ڏاڍا ڳالهائي، تڪبر نه ڪبو پر قيامت تائين ڪنهن ماء جي پٽ کي ساهه ناهي جو ثابت ڪري ته ڪونه ٿو ڏسي، دليل آهن ته ميت ٻاهرين کي ڏسي ٿو، ميت ٻاهرين کي ڏسي ٿو، ٻاهرين جو سلام ٻڌي ٿو، ٻاهرين کي جواب ڏئي ٿو، ٻاهرين کي سڃاڻي ٿو ته پٽ بيٺو آ، نياڻي بيٺي آ، ابو بيٺو آ، اما بيٺي آ، جيسين تائين ويٺو آ تيسين دل کي وندرائي. حديثن جا ڍڳ پيا آهن، ڍير لڳا پيا آهن، پر انڌ جي پٽي ته اک تي ڏسي ئي ڪونه ٿو، ٻڌائين ڪٿان؟ الله تعاليٰ جا ٻانهو دنيا ۾ ڏسندا، ڪا ڇوڪري ڪنهن نوجوان جي نالي ڪبي آ، ادا ڇا ٿيو جي مڱڻي ٿي، پوء ان ڇوڪري کي خبر آ ته هي منهنجو مڙس آ، انهيء سان منهنجي شادي ٿيندي، انهيء سان منهنجو نڪاح ٿيندو، پر جي هلندي ڪٿي منهن ۾ اچي ويو ته وري هيء منهن کي ڪپڙو ڏيندي آ ته مان ڏسانس نه، مون کي به ڏسي نه. لڄ ٿي ٿئي. ڇا ٿي ٿئي ابا؟ ڳالهايو ڳالهايو. جڏهن هي حديثون ڏسن ٿا ته مئل ڏسن ٿا، مري ويل جيئرا آهن، مري ويل ٻڌن ٿا، مري ويل سڃاڻن ٿا ته پوء لڄ کان هيئن ڪري ڪنڌ هليا ويندا آهن. اڙي لڄ ٿئي ٿي توکي ٿي ٿئي. منهنجي نبيء ته کولي ٻڌائي ڇڏيو آهي ته ٻڌندا به آهن ڏسندا به آهن. محبوب ته ٻڌائي ڇڏيو آهي ته ٻڌندا به آهن. چئو چئو ٻڌندا به آهن. ميت ڇا وليء جي قبر تي مک ٿي ويهي. سڃاڻي ٿو ته نر آ يا مادي آ. سڃاڻي ٿو. تڏهن مون چيو، چڙا نه ٻڌ، گهنگهرا نه ٽنگ، اٺن گهوڙن وارا زيور وليء تي نه لڳاء. تنهنجي چڙي جو ولي محتاج ناهي، تون گهران نڪرندي محبت وارو هوندي، هن کي رب علم ڏئي ٿو ته سائل اچي ئي پيو. سائين فرمايو ته مان ٻئي ڏاڪي تي پير رکيو، ماء پيء جهڙا مسئلو جڏهن ٽئين تي پير رکيم، جبريل چيو، سائين، جنهن وٽ رمضان جو مهينو اچي. آيو آ نه هينئر ڳالهاء ڳالهاء ڪيڏي برڪت آ. سائين فرمائن ٿا جنهن رمضان جو مهينو اچي فلم يعمل فيه ان ۾ روزا نه ٿو رکي ڍڳن وانگر چرندو وتي جانور وانگر کائيندو پيئندو وتي. نٿو روزا رکي، اهو به الله جي رحمت کان تريل هجي. جبريل دعا گهري، مصطفيٰ آمين چئي. جبريل دعا گهري، مصطفيٰ پوء بي روزائتو ڇا ڪم آيو؟ روزي نه رکڻ وارو ڇا پلئه پيو؟ ڪيترا اسان جا دوست پاڻ روزيدار هن، گهر ۾ روزو ناهي. پاڻ نمازي هن، گهر ۾ نماز ناهي. پاڻ بي.